500 شرط نه آهي معنيٰ ڪيترن تي منهنجي سمجھ توهان کان 500 کان ٿورا به آهن توهان پوء به لايو اچو پيا لغاري صاحب. پياري ڦول بلڪل مهرباني مهرباني سائين مهرباني توهان هينئر منهنجو ڪافي بهترين ساٿ ڏنو آهي ۽ توهان جو نوازشون آهن. ۽ آئون به توهان کي انشاء الله توهان جي بلڪل سپورٽ ڪبي توهان کي واچ ڏبو باقاعدگي سان توهان لائيو تي اچو توهان جيڪڏهن روبرا نٿا ڳالهائي سگهو ته جيئن مون ڪيو آهي ائين ئي ڪيو ڪيمرا کي هڪڙي پاسي ڇڏي ڏيو ڪم کي هلايو ها جي توهان جا لغاري صاحب 500 کان گهٽ آهن پوء به لايو اچو پيا ۽ لايو ۾ اهو آهي ٽائيم ڏاڍو واچ ٽائيم ڏاڍو بهترين مليو وڃي ٿو ماڻهو کي واچ ٽائيم ۾ بهترين سپورٽ ٿي وڃي ٿي. سو مهرباني دوستو جن دوستن ساٿ ڏنو آئون ان جو ته دل سان انتهائي شڪر گذار آهيان هاڻي پنهنجي لائيو کي اينڊ ڪيون ٿا ۽ جن ان سنڌي ڀائرن دوستن جن لوگون نے میرا ساتھ ديا میں ان سب کا شڪر گذار ہوں thank you جي پياري ڦول سنڌي ڪافي گهڻا آهن بلڪل گهڻا آهن پر هڪ ٻئي جو ساٿ نه ڏيندا آهن اهو مون پاڻ نوٽ ڪيو آهي ڪجهه ڏينهن کان هو سبسڪرائبر ڪري ڇڏيندا توهان ان جو ريگيولر ساٿ ڏيندا رهو پوء به ان سبسڪرائبر ڪري ڇڏين ٿا خبر نه آهي انهن جي وجه سبب ڇا آهي مگر اها هو بيوقوفي ڪن ٿا يوٽيوب جي پاليسي جي انهن کي شايد ايتري خبر ڪونهي يوٽيوب جي هڪڙي پاليسي اها اٿو جيڪو توهان وٽ ماڻهو مثلاً مڪمل ويوز ڏيندڙ آهي اهو يوٽيوب کي کڻي ٿو گرو ڪري ٿو نئون جيڪو ماڻهو توهان وٽ پاڻ وٽ اچي ٿو ويوز ڏي ٿو اهو اهو ايتري فائديمند نه آهي جيڪو اڳ ۾ ڏسندڙ آهي اهو وري ڏسي ٿو ته فائديمند آهي مثلاً هڪڙو چڪر هن ڏٺو ٻيو چڪر ڏٺو ته هو مثلاً نيو ۾ ڪونه ايندو هليو مثلاً پراڻو ٿيو وڃي ويوزر پراڻو ڏسندڙ ٿيو ان ۾ يوٽيوب کي فائدو ٿئي ٿو ۽ هي جيڪي ريگيولر ماڻهو هڪڙو ويوز ڏيندڙ آهي ريگيولر واچ ڏيندڙ آهي ان ماڻهو جو کي ڇڏي ڏين ٿا ۽ وري نون جي لاء ڀڄن ٿا اهو هڪڙو وچ ۾ ته اهو جيڪو ان وٽ پراڻو ماڻهو آهي ان کان هو محروم ٿي وڃي ٿو ۽ اها شايد انهن کي ايتري خبر ڪونهي پر هجڻ ائين نه کپي ۽ ٻي ڳالهه آهي ته جيڪڏهن هو ڪڍي ڇڏين ٿا ته ان کي ٻيو جيڪي ڪڍن ٿا اهو ڪجهه ڏينهن انتظار ڪندو ڏسندو هي ڀائو اچي ڪونه ٿو شايد مون کي ڪڍي ڇڏيو آهي هوڏانهن اندر وڃي آهي اسٽوڊيو يوٽيوب ۾ اسٽوڊيو ۾ چيڪ ڪندو ڏسندو همراهه ڪاڪو ڀڄي ويو ته هي به ڪڍي ان کي ڇڏيندو ڀڄي ويندو هليو ته سبسڪرائبر هڪڙو جيڪو ڀڄي وڃي ٿو ان ۾ ڪافي يوٽيوب کي نقصان ٿئي ٿو اچي ٿو ۽ هليو وڃي ٿو اهو ڏاڍو نقصانڪار اٿو ۽ سڀني مهر دوستن جي مهرباني آئون شڪر گذار آهيان جن منهنجو ساٿ ڏنو هاڻي پنهنجي لائيو کي اينڊ ڪيون ٿا سائين توهان جون محبتون محبتون محبتون. يار وڃڻ لاء دل چوي پئي پر هاڻي وري به دوست سنڌي ايڇ سنڌي اسٽيٽس اچي ويو آهي مهرباني ۽ welcome Sindhi ڀاء مهرباني پيارا پياري ڦول مهرباني پڇاڙي تي توهان ساٿ ڏنو thank you الله حافظ مهرباني همراهه اندر ويٺو.